کرینداں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ پروگرام تھل ثقافتی جھوک دے نال حاضر خدمت ہاں۔ تاں کریندے ہیں باقاعدہ پروگرام دا آغاز۔ میں وی سفر توں آیا، تھکا وداں، تے اڄ میں 10 منٹ پروگرام پہلے شروع کیتا ہے، صرف ایں وجہ توں کیتا ہے تے تاکہ تساں وی جلدی جلدی میں پروگرام وچ آ ونڄو تے جلدی جلدی اساں ایویں ݙو چار ایویں مٹھیاں مٹھیاں تہاکوں سݨاؤں ڳالھیں۔ چودھار میݙے ظلم دی بھا ہے، ٻیا کیا ہے؟ استاد الشعراء سئیں جمشید ناشاد صاحب دے کلام دے نال میں اپݨے پروگرام دا کیتا ہے باقاعدہ آغاز۔ چودھار میݙے ظلم دی بھا ہے، ٻیا کیا ہے؟ ارمان دے لاشیں دی سوا ہے، ٻیا کیا ہے؟ کیا ݙیکھدا ہیں اسمان دی کھول کے کھڑکی؟ ملک امیر حسین کچر صاحب۔ کیا ݙیکھدا ہیں اسمان دی کھول کے کھڑکی؟ مخلوق دے رووݨ دا الا ہے، ٻیا کیا ہے؟ تے تیں سمجھے ساݙے گھر کوئی تارا پیا لاہندے۔ تیں سمجھے ساݙے گھر کوئی تارا پیا لاہندے۔ تیں سمجھے ساݙے گھر کوئی تارا پیا لاہندے۔ ہنجھوں دے چراغیں دا اشا ہے، ٻیا کیا ہے؟ کیوں ݙر ڳئیں میݙی ہنج دے دٻکار کوں سݨ کے؟ کیوں ݙر ڳئیں میݙی ہنج دے دٻکار کوں سݨ کے؟ ساوݨ جو ہے دریا کوں وی ڈھا ہے، ٻیا کیا ہے؟ تے پیو ٻڈھڑا جواں پتریں کنے خوف زدہ ہے۔ اے قرب قیامت دی ہوا ہے، ٻیا کیا ہے؟ تے اڳوں سئیں آہدے سئیں، کل رات میں عرش دے سائے تے کھڑا ہم، ناشاد میکوں ماء دی دعا ہے، ٻیا کیا ہے؟ حنین طیب، وعلیکم السلام ورحمۃ اللہ، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ سیاݨے لوک پتہ نہیں کنتے ڳئن، یار پراݨے لوک پتہ نہیں کنتے ڳئن۔ سانجھ کیتی ہے سئیں میݙے مٹھے بھرا نے، کوئی مسئلہ کائنی۔ ہک سیکنڈ یار، ہک سیکنڈ یار، سارا نظام ہی خراب تھی ڳئے۔ ریموو آل سٹیکر۔ ہݨ ٹھیک تھی ڳئے سئیں۔ اسد جنید گجر صاحب، عباس بھائی کیا حال ہے؟ میں بالکل ٹھیک ہاں۔ عبدالرحمن جامی صاحب، وعلیکم السلام۔ ملک امیر حسین کچر صاحب ساݙے واسطے دل بݨا کے بھیجے۔ ملک شکیل عباس سواگ صاحب، وسدے رہو۔ ملک فیاض عزیز جگ صاحب، وعلیکم السلام سئیں، جیوو پئے، وسو پئے شالا، شالا کجھ نہ تھیوے۔ بادشاہ سلامت ہئی، ٻیٹھا ہئی اپݨے تخت دے اتے۔ نکی جیݙی ڳالھ، ایویں مزیدار جئی ڳالھ ہے، ایویں چس آوے تے ایویں واہ واہ کرائیں چا تھوڑی جئی، تاکہ ڳالھ دا مزہ دوبالا تھی ونڄے۔ اندھا فقیر ہے پنݨ واسطے۔ اوں آݨ کے صدا کیتی، بادشاہ نے اوکوں دان خیرات ݙتی۔ اے خیرات گھن کے لڳا نہیں ڳیا۔ ایں نوکراں کوں آکھیا کہ میکوں بادشاہ نال ملاؤ۔ انہاں آکھیا کوئی مسئلہ کائنی، بادشاہ نال تیری ملاقات کروا ݙیندے ہیں۔ اے بادشاہ کول ڳیا کہ بادشاہ سلامت، بندہ میں بڑا کم دا، بندہ میں بڑا سیاݨا ہاں، شوکت رینجر بھائی، تے میکوں اپݨا سر دا نوکر رکھ چا۔ بادشاہ قہقہہ مارا۔ اوں آکھیا واہ بھئی واہ، تیکوں سر دا نوکر رکھاں، ݙسدا تیکوں کجھ نہیں، اکھیں توں توں متھاج ہیں، توں میݙی کیا سر دی رکھوالی کریسیں؟ اوں آکھیا تیکوں میں وݙیاں وݙیاں مصیبتاں توں بچیساں۔ بادشاہ بادشاہ ہوندن، بادشاہ دے ذہن وچ کوئی پتہ نہیں کیڑھا خیال آیا، اوں آکھیا اندھے کوں رکھ گھنو، کھاوݨا ہی ٹکر ہے تے ایندے نال تنخواہ معین کر گھنو۔ اوندی تنخواہ مکی مارکا 1 ٹکا، جیڑھا اوں دور دا ٹکا ہا۔ پتہ نہیں اوں ٹکے دی کتنی ویلیو ہئی اڄ دے دور دے مطابق۔ اعجاز خان بلوچ، حنین طیب بھائی، ڳالھ بڑی مزیدار ہے، ڳالھ پلے ٻدھݨ آلی ہے، ڳالھ کوں پلے ٻدھ کے وت اڳوں تے پروگرام کوں ٹریسوں۔ تاں اوں آکھیا ٹھیک ہے سئیں، اساں تیݙی تنخواہ 1 ٹکا، توں ٹکر کھا، رڄے ٹکر کھاوے، مزے پیا کرے۔ ہک ݙیہاڑ خدا دی کہ اوندی ریاست دے وچ ہک بندہ غلہ ویچݨ آیا، یعنی داݨے ویچݨ آیا۔ کوئی آکھے داݨے گھنوں چا تے کوئی آکھے نہ گھنوں، تے کوئی آکھے چنڳے ہن تے کوئی آکھے چنڳے نہیں۔ او بادشاہ دے ذہن وچ خیال آیا، عرفان سانول صاحب، ملک جنید بنوال صاحب، اوں آکھیا اوں اندھے فقیر کوں سݙو۔ ڳالھ بڑی مزیدار ہے سئیں، اندھے کوں سݙو سئیں۔ اندھا آ ڳیا۔ اوں آکھیا تیکوں جو میں رکھے، تیکوں میں تنخواہ ݙینداں۔ میکوں ݙسا بھئی میکوں اے غلہ گھنݨا چاہیدا ہے یا میکوں اے غلہ نہیں گھنݨا چاہیدا۔ اوں آکھیا داݨے چا کے میݙے ہتھ تے رکھو۔ انہاں داݨے چائے، ایں اندھے فقیر دے انہاں ہتھ تے۔